مولا قطار بھراواں دی ہئی، مولا کیں لٹ پئے ڳئی ہے۔ میرے امام قبضۂ تلوار توں متھا چایا ہے، ظافر دو ݙیکھ کے سید آہدے، ظافر کیا جواب ݙیواں میں تیرے سوالاں دا، لال کوں سنگیا ہے میرا 18 سالاں دا۔ بھلا ہووے کرو یار، سر تے ماتم کرو، نوکر ہاں، نوکر ہاں، سارے ہک واری سجاد سر تے مارو، زندگی دا نہیں پتہ کیڑھی جا تے مک جاوے۔ رو رو کے سید آہدے، کیا جواب ݙیواں میں تیرے سوالاں دا، لال کوں سنگیا ہے میرا 18 سالاں دا۔ جی بابا، جی بابا، نوکر ہاں، علی دیاں دھیاں راضی ہونے، ہتھ ٻنھ کے ظافر آہدے، مولا تہاݙے نانے دے شکلاں آلا ٻچڑا ماریا ڳیا ہے۔ سید آہدے، ظافر بھرا، توں علی اکبر دا پچھدا ہیں، میکوں رب دی قسم ہے، لحظہ پہلے لاش میں اصغر دی چائی ہے، نرم ہا بدن میں گرم ریت پائی۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، انج نہیں جیویں عطا ہے، آخری ویݨ پیا کرینا۔ ہݨ میرے امام سڄے ݙٹھا ہے، شمر پیا آندا ہئی، میرے امام کھٻے ݙٹھا ہے، کوئی شے نظر آئی ہے، میرے امام منہ تے پٹݨا شروع کیتا ہے۔ ظافر آہدے، مولا ہݨ کیا بݨ ڳئی ہے؟ رو رو کے سید آہدے، ظافر ایہا ڳالھ جگر میرے نوں پئی کھاندی ہے، قاتل انج کھڑن تے میری دھی پئی آندی ہے۔ سید آہدے، ظافر میری سکینہ ٻاہر آ ڳئی ہے۔